السلام علیکم سنگت، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہیوے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تاں اے ݙیکھو، اے وے سارا سنایا، نواں سنایا ہے، سارے شرکے ہوش، اے تساں ݙیہدے پئے سارے نا۔ اے سردار صاحب دا ہوش ہے، اے چھت دا، اے ݙیکھو، اے کم تھیندا پئے۔ سردار صاحب آہدے پئن انڈیا توں ویندا پئے، انڈیا توں میزائل۔ اے ݙیکھو سارے ہوش جنویں۔ اگر اتھاں ڈرون چلاوݨ دی اجازت ہوسی تے تہاکوں ڈرون شاٹ ݙکھیسوں۔ اے سارا کم تھیندا پئے، ݙیکھ سڳدے ہو۔ اے ݙیکھو۔ اتھاں کوئی ݙیکھو سارے ہوش ہن، تے پچھوں ہوش ہن۔ بس ایݙو پروں حالی کشے ڳئے، اتھوں کجھ حکومت ٻئی چیز بݨیسی۔ اے ݙیکھو۔ اے سارے ہوش ہی ہوش ہن اتھے۔ ٹھیک ہے نا؟ ساݙے فیس بک دے پیج کوں لائک کریسو، یوٹیوب دے چینل کوں سبسکرائب کریسو، ٹک ٹاک I D کوں فالو کریسو۔ شاباش، شاباش، دریشک، زور لا۔ میں استاد دے سر اچ آوݨ، سر اچ۔ بس میں ہݨ وینا تلے، بݨ ڳئی ویڈیو۔ ٹھیک ہے سنگت، اے ݙیکھے استاد ساݙے کم کھڑے کریندے، انہاں کم کرݨ ݙیوں، اساں ہݨ لہہ ونڄوں، بس ہے ساݙی۔ ٹھیک ہے، فالو، سبسکرائب، لائک ضرور کرائے۔ السلام علیکم۔